فاضل پور کنے ہک روڈ پنجاہ دو نکلدے، جینکوں حاجی پور میراں پور روڈ آہدن۔ میں حاجی پور روڈ تے پندھ کریندا پیاں۔ میݙی منزل ہے راجن پور دا ہک پراݨا شہر حاجی پور۔ میں تاریخ دا ہک چھوٹا جیہاں طالب علم ہاں۔ تاریخی جاہیں تے تاریخی شہر میݙی کمزوری ہن۔ آزادی کنے پہلے حاجی پور دے قصبے دے وچ ٻہوں سارے ہندو آباد ہن، جیڑھے آزادی دے بعد اتھوں ہجرت کر ڳئن۔ ہک سال پہلے میں حاجی پور دے وچ موجود ہک مندر دی ویڈیو بݨائی ہئی، جیڑھی کہ میݙے یوٹیوب چینل دے اتے موجود ہے۔ سندھ دے آخری کلہوڑا حکمران میاں عبدالنبی کلہوڑا دی آخری آرام گاہ وی حاجی پور دے وچ موجود ہے۔ میں ایں جاہ دا وزٹ کرݨ واسطے ویندا پیاں۔ پہلے میکوں ایں جاہ دا علم کوئے نہ ہا۔ ہک دوست میکوں ایں جاہ دے بارے ݙسائے۔ میں حاجی پور دے نیڑے پڄ ڳیاں۔ حاجی پور فاضل پور کنے پنجاہ دو تقریباً کوئی 9 میل دے فاصلے دے اتے واقع ہے۔ کتاب ڈیرہ غازی خان صفحہ 113 دے وچ درج ہے کہ حاجی پور دا قصبہ حاجی خان میرانی آباد کیتا ہا۔ زبانی روایت دے مطابق انڑ قوم دا ہک وݙا ہا، جیندا ناں حاجی ہا، اوں اے قصبہ آباد کیتا۔ مصنف ہیتو رام دے مطابق حاجی پور دا قصبہ ٻرڑا قوم دا بانی ملک محمد ٻرڑا اے قصبہ آباد کیتا۔ میں حاجی پور شہر دے وچوں گزر تے راجن پور روڈ تے آ ڳیاں۔ ہیں روڈ دے پوادھی پاسوں حاجی پور دا قدیم قبرستان ہے۔ میں قبرستان دے وچ داخل تھی ڳیاں۔ قبرستان دے وچ سندھ دے آخری کلہوڑا حکمران میاں عبدالنبی کلہوڑا دا مقبرہ موجود ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں موجود ہاں حاجی پور دے وچ، ایندی تحصیل و ضلع راجن پور ہے اور اے ہے حاجی پور دا قدیمی تے تاریخی قبرستان۔ ہیں قبرستان دے وچ سندھ دے آخری کلہوڑا خاندان دے بادشاہ عبدالنبی کلہوڑا دا مقبرہ وی موجود ہے۔ انہیں دا مقبرے دا وی تہاکوں وزٹ کریندے ہیں اور انہیں دی تاریخ دے بارے وی ڄاݨݨ دی کوشش کریندے ہیں۔ کلہوڑا خاندان سندھ تے 1701 کنے 1783 تک حکمرانی کیتی ہے۔ کلہوڑا خاندان دے آخری حکمران میاں عبدالنبی کلہوڑا ہن، جنہیں تالپریں کنے 1782 دے وچ جنگ بہلانی دے وچ شکست کھادی اور سندھ دے تخت کنے محروم تھی ڳیا۔ میاں عبدالنبی کلہوڑا خان آف قلات تے کابل دی امداد نال سندھ تے قبضے دی وݙی کوشش کیتی، لیکن او ہر جاہ دے اتے تالپریں کنے شکست کھاندا رہ ڳیا۔ 1787 دے وچ نصرت خان سرگانی میاں عبدالنبی کوں لیہ، منکیرہ تے بھکر تے حملے دی دعوت ݙتی، کیونکہ سرگانی قبیلہ جسکانی قبیلہ کنے بدلہ گھنݨ چاہندا ہا۔ جسکانی قبیلہ گولا خان سرگانی کوں ماریا ہا، ہیں واسطے او چاہندے ہن کہ میاں عبدالنبی کلہوڑا انہیں کوں شکست ݙیوے۔ میاں عبدالنبی کلہوڑا کوں عبدالنبی سرائی وی آکھیا ویندے۔ ہیں واسطے انہیں کوں عبدالنبی کلہوڑا دی بجائے عبدالنبی سرائی وی لکھیا ویندے۔ میاں عبدالنبی کلہوڑا اپݨی زندگی دے آخری ایام ضلع راجن پور دے علاقے حاجی پور دے وچ گزارین اور انہیں دی آخری آرام گاہ وی حاجی پور دے وچ موجود ہے۔